وطن شناسیں گوارانی سر سلامت بات۔ تو ہر کجا کہ روئے راہ و در سلامت بات۔ ہما گوار کہ تئی ہم سفر سلامت بات۔ تئی اید ریتکگیں جہدانی بر سلامت بات۔ اے عہد ءِ رستراں چی زانت تئی گشان چی؟ بلوچ چی؟ بلوچانی پارشان چی؟ گلام دائم ءَ جیڑیت کہ زندمان چی؟ وطن شناسی ءِ شوہازگ ءَ جہان چی؟ ہمے تو تران کنئے باز ءَ بند بیت بویاگ۔ دو نیم ءَ زند بہ بیت نیمگے زمین ءِ آگ۔ بچارے ہر گورا بندات بیت شور و جاگ۔ تئی گپ پہ نکس و بداں زہر و کچلیں تریاک۔ و جز کہ تئی ہمراہی ءَ جہاں در کیت۔ تئی گار بیتگیں لالا بگندے واتر کیت۔ تئی جنزگانی تہا آجوئی ءِ باور کیت۔ تئی ارس گریتگیں چمانی مز ءَ جمبر کیت۔ ہمک حساب ءَ بلوچانی دردوار تو ئے۔ من دادشاہاں منی بانڑی ئیں گوار تو ئے۔ آ گار بیتگیں براتانی گالوار تو ئے۔ تو بل یکے ءَ پہ دژمناں ہزار تو ئے۔ نویسی پتر ءَ چے چے قلم بگندات ئے۔ اے جنز ءِ گڈسری روچاں تو ہم بگندات ئے۔ و آجوئی ءِ بہاراں پہ چم بگندات ئے۔ آ زہم بیتگیں ٹپاں ملم بگندات ئے۔ پہ زہم بیتگیں ٹپاں ملم بگندات ئے۔ ہما گوار تئی ہمسفر سلامت بات۔ تئی اید ریتکگیں جہدانی بر سلامت بات۔